پاک بی بی زینب دے پتر دشمن دی فوج دے وچ کھڑ تے، میدان دے درمیان کھڑ تے، اے فوج دے سامݨے کھڑ تے سینہ تاݨ تے آکھن، اساں حسین دے نوکر ہیں۔ توں ذرا اپݨے حسب نسب کوں کھنگال ݙیکھ تاں سہی، ݙر تے ٻیٹھا تے حسین دا نوکر۔ چھوڑ یار، اے نوکری تاں نہ ہوئی نا۔ نوکری، اگر نوکری وے تاں ہک واری اچا ٻول، اساں حسین دے۔ نہیں، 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 تروڑ سٹ اوں آواز دے تݨاویاں تݨیاں کوں، ترٹ ونڄے، بند تھی ونڄے قیامت تک او آواز جیڑھی حسین دی نوکری وچ نہ ٻولے۔ ٻولو، اساں حسین دے، اچی آواز، حسین دے نوکر۔ اللہ دے نیک بندے، حسین دے نوکر۔ حسین، ایہو عقیدہ صحابہ۔